اے تکنے پیو، اس جگہ پر بھی شٹرنگ جیڑی ہے نا، او سٹارٹ ہے۔ اے تکو۔ اس نی شٹرنگ جیڑی ہے نا، اے مکمل کری چھوڑی ہے اس جگہ تک۔ اس وجہ تو اتھوں اے جیڑی پردی ہے نا، اس کی تروڑیا سی کہ اے اس جگہ بالکل پلر نے نال تک جیڑا نا اس کی کنیکٹ کیتا نے، تکو۔ اور اس نے اپر تساں تکن لگے ہو کہ اس لے کہ شٹرنگ جیڑی ہے نا، او بیس آلی سائیڈ اپر لان لگے ہوئے۔ اندر بھی تساں تکن لگے ہو، ڈرلنگ ہوئی دی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تاریخ ہے اج 14 جنوری 2026 اور دن ہے بدھ نا، اور اے تساں ماڑا سپیشل ولاگ تکی رہے ہو۔ کیونکہ اس ولاگ وچ تساں کی دساں کہ سٹارٹنگ وچ جیڑے بیم کٹنے سٹارٹ کیتے سن نا، انہاں نے اندر جناب ہن شٹرنگ جیڑی ہے نا، او لگن لگی ہوئی ہے، اور اس تو بعد جس طرح اساں دسیا سی، اس نے اندر جیڑا نا کنکریٹ ہوسی، اور اس تو بعد جیڑا نا کٹائی نا پروسیس ہے، او بھی جاری ہے۔ اور اس لے صبح صبح نا ٹائم ہے، اور تکن لگے فوگ جیڑی ہے نا، او بہت زیادہ ہے۔ اور اچھنے نے جیڑے مناظر ہیں، او بھی تساں کی دساں۔ باقی تو اوور آل ویسے تساں کی ویو بھی کراساں کہ اس لے فوگ جیڑی ہے کتنی زیادہ ہے، اور اتھا کم بھی جناب کنٹینیو ہے۔ تو اچھو سٹارٹ کرنے ہیں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ چینل پر نویں تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے جناب تساں تکن لگے ہو مناظر انٹری پوائنٹ نے، اور اس نے نال ہی بالکل جیڑا پہلے جیڑے بیم سن نا، انہاں نی کٹنگ جیڑی ہے اس جگہ پر سٹارٹ ہوئی سی، تساں دسیا سی۔ اور اس نے اپر تساں تکن لگے ہو کہ اس لے کہ شٹرنگ جیڑی ہے نا، او بیس آلی سائیڈ پر لان لگے ہوئے۔ اندر بھی تساں تکن لگے ہو، ڈرلنگ ہوئی دی ہے۔ اس نے اوپر اجے سریا جیڑا نا، اس کی بالکل لیول کرسن، اور شٹرنگ جیڑی ہے، اس تو اگے بھی سٹارٹ ہوئی گئی ہے۔ باقی سائیڈ اپر جیڑا نا ہن جتنا بھی تساں کچرا نظر آئی رہیا نا، اے سارا اتھوں بالکل صاف کرسن۔ ہن اگے جلنے آں نیکسٹ اپر، اور ادھروں جناب تساں دسنے آں کہ اتھا جناب کیا صورتحال ہے۔ اے تکنے پیو، اس جگہ پر بھی شٹرنگ جیڑی ہے نا، او سٹارٹ ہے۔ اے تکو۔ اس نی شٹرنگ جیڑی ہے نا، اے مکمل کر چھوڑی ہے اس جگہ تک۔ اس وجہ تو اتھوں اے جیڑی پردی ہے نا، اس کی تروڑیا سی کہ اے اس جگہ بالکل پلر نے نال تک جیڑا نا، اس کی کنیکٹ کیتا نے، تکو۔ اے ساری صورتحال تکن لگے جناب تساں سٹارٹنگ وچ، اور انہاں نے اندر امید ہے کہ کل جیڑا نا کنکریٹ جیڑی ہے نا او پئی جاسی۔ باقی ہن اگے تساں جلنے آں۔ اگلے جیڑا تیسرا نا، اس نے تساں دسنے، اس سائیڈ پر جنریٹر جیڑا نا ہن اتھا بالکل کول لئی آندا نے۔ ویسے پہلے تساں پتہ ہی نا، او دور سی، ادھر نا جنریٹر لادھا ہوا، کیونکہ اتھا ہن ویلڈنگ وغیرہ کرن لگے پے نے۔ سریے وغیرہ جیڑے نے او آپس وچ جوڑسن، اور اس نی شٹرنگ وی جناب اے نال ٹکی ہوئی ہے، اے تکو۔ اے تکنے پے او۔ شٹرنگ پلیٹاں جیڑیاں نا، او اتھا بنائی کے لئی آندیاں، کیونکہ اس نا فکس سائز نہیں ہے نا، اس نا اے آپو تیار کرنی پینی ہے۔ اے تکو، اس جگہ پر وی جناب ہن اسے طرح پلیٹاں لگسن، اور اس تو بعد جناب پھر اس نے اوپر سریا جیڑا نا، او فائنل کرسن، اور پھر اوپر کنکریٹ پیسی۔ باقی فوگ سو تکی سکنے ہو کیا صورتحال ہے، بالکل جناب کچھ بھی نظر نہیں اچھنا اگلی سائیڈ پر۔ کسا ٹائم تھوڑا جہا سورج نکلنا ہوئے اور پھر مڑی کے غائب ہوئی جانا ہوئے۔ اے ساری صورتحال جناب میں اسی دسن لگے آں رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ اور اے سو ہمارا اس لے اسپیشل ولاگ تکی رہے ہو۔ نارمل ولاگ انشاءاللہ سو اپنے ٹائم پر تکسو، اسی دساں جناب کیبلاں نی سٹریسنگ اور گینٹری نیکسٹ سیگمنٹ وچ۔ اچھا ہن جلنے آں اگے، تکنے آں کہ کیڑی جگہ تک پہنچے نے اور اتھے کٹنگ ہوئی رہی ہے۔ اے جناب ہن جائی رہے آں اندر اور تساں کی دسنے آں کہ کیڑی جگہ تک پہنچے نے، کٹنگ پروسیس کتھے تک ہویا۔ اج کیبلاں نی سٹریسنگ بھی ہوسی اور اس تو بعد جناب گینٹری جیڑا نا، او بھی نیکسٹ سیگمنٹ ہی جاسی، لیکن میں تساں کی اے سٹارٹنگ نا ویو دئی رہیا اور ادھروں جیڑا اپنا تساں کی ساری صورتحال دساں اس ولاگ نے اندر، اور انشاءاللہ او تساں سیپریٹ ولاگ تکسو۔ اس نے تساں کی مزید جیڑی ہے نا، او اپڈیٹ دیساں جناب اینڈ نی۔ کیونکہ رٹھوا ہریام برج پر کوئی بھی کم ہوئی رہیا ہوئے، او ماڑی کوشش ہونی ہے کہ ہر کم جیڑا ہوئے، او تساں نال شیئر کیتا جائے، تاکہ تساں کی پتہ چلے کہ جناب رٹھوا ہریام برج نا ہر سائیڈ پر جناب کم جاری ہے۔ سائیڈ وال جیڑیاں نا، او بھی جناب کنٹینیو ہے نا۔ اس تو بعد جناب گینٹری نا جیڑا کم ہے، او تاں تساں کی پتہ ہی ہے نا، کنٹینیو ہے۔ اور اس تو بعد جناب ہن اے جوائنٹس لانے نا جیڑا پروسیس ہے نا، اے بھی سٹارٹ ہوئی گیا۔ اور اے ظاہری گل ہے، انہاں نا پہلا نقشہ سی جیڑا انہاں کٹنگ کری کے تے اے سارا سسٹم بنایا نے۔ انہاں ظاہر ہے جوائنٹس اپنے حساب نال لانے نے۔ پچھلی جیڑی کمپنی سی نا، انہاں تاں ظاہر ہے اپنے حسابے نال سپیس چھوڑی سی، کیا پتہ انہاں کس طرح جوائنٹس اتھا لانے سن۔ تے لیکن انہاں نا جیڑا ظاہر ہے ایک اپنا سیٹنگ نظام ہے سارا، کیونکہ نقشہ بھی جیڑا ہے انہاں نا ہے، اور اے جیڑا پراپر نقشہ جیڑا سی اتھا تیار کیتا اس صورتحال وچ کہ گینٹری جناب چلسی اور اے برج جیڑا نا مکمل ہوسی اور اس نے اندر کوئی پلر نہیں بننے لگا۔ اور اے بھی تساں تکیا ہوا ہے جناب کہ کتنی تیزی نال جیڑا ہے نا کم ہوئی رہیا ہوا ہے۔ تقریباً اے سائیڈ جیڑی ہے نا مکمل ہونے آلی ہے، کٹنگ جیڑی ہے نا دوواں دناں چ نا مکمل کر چھوڑی ہے۔ میں تساں کی تھرو آؤٹ سٹارٹنگ تو لئی کے نا اتھا تک کنٹینیو آندا ہوا ہے۔ اور اے اگے جناب ہن ڈرلاں نیاں آوازاں آئی گئیاں۔ اتھا جناب ہن کٹنگ آلے پہنچی آئے، اے بھی تیار ہے۔ 16 16 سیگمنٹ ہونے سن اور سمجھو کہ ہاف ہاف جیڑے سیگمنٹ ہیں نا، او الحمدللہ مکمل ہوئی گئے۔ اے انہاں نا علیحدہ جنریٹر لگے آ اور اتھا علیحدہ کم ہوئی رہیا ہے۔ اے تکو، اے مسجد۔ اے تکو جناب، اس جگہ پر پہنچی آئے نے۔ اوہو۔ گڈی مشکل ہی آ جائے ہن۔ اے تکنے پے، اے ہن تھوڑا بالکل اس جگہ پر رستہ رہی گیا ہوا ہے، کیونکہ اے باہر آئی گئی ہیں وچوں۔ ادھروں نشان لائی چھوڑیا نے، اے تکنے پے، اس نے نال یہ لائن پوری، اس سائیڈ اپروں ہی اور اس سائیڈ اپروں ہی۔ یہ مڈل وچ جڑا نا، یہ سارا ختم ہوسی، یہ ادھروں پھر یہ اندر تک جاسی۔ اے تکنے۔ اچھا، ہن اگے جلنے آں۔ دھند بھی اپنے عروج اپر ہے جناب اس لے۔ اے جناب، اے ہن سٹارٹ کیتا نے، تھوڑی دیر ہوئی ہے۔ جیسے جیسے ٹائم زیادہ ہونا پیا نا، اتنا اتنا جیڑا نا دھند لگنا کہ ہور زیادہ تیز ہونی جانی ہے۔ یہ تکنے پے او۔ بالکل اج بلائنڈ ہویا سارا سسٹم، اور سورج تکو، بالکل پتہ چلنا کہ چند ہے۔ ہے دیکھو۔ لیکن رٹھوا ہریام برج نا کم جناب، تساں کی پتہ ہی ہے نا، چاہے کوئی بھی ویدر ہوئے، او نہیں رکنا۔ اور اتھا تکن لگے جناب کہ کنٹینیو جناب کم کرن لگے ہوئے ہیں۔ اور ہن اس تو اگے جڑا نا، او تقریباً تھوڑے ہی رہ گئے، تقریباً میرا خیال ہے چار یا پنج جوڑ جڑے نا، او مزید اگے رہ گئے ہیں۔ اور اس تو بعد جناب، یہ پوری سائیڈ جڑی ہے مکمل ہوئی جاسی۔ باقی شٹرنگ جڑی ہے نا، اج جتھا جتھا مکمل ہوئی جاسی نا، کل ہوئی سکنا کہ اس سائیڈ پر جڑا او کنکریٹ پائی چھوڑسن۔ جی جناب، اے سی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ اس ہمارا سپیشل ولاگ تکیا ہوا ہے۔ انشاءاللہ نارمل روٹین پر انشاءاللہ تساں ہمارا ولاگ تکسو، اس نے سے دسا کہ گینٹری جڑا او نیکسٹ سیگمنٹ لے گئی ہے اور کیبلاں نی سٹریسنگ جڑی ہے نا، او ہن جائی کے جناب میں چیک کرنا وا، کیونکہ سٹارٹ ہوئی گئی ہوسی۔ باقی جناب تساں تکیا ہوا ہے کہ دھندے نی اتھا کیا پوزیشن ہے اور کمے نی جناب ساری صورتحال تساں کی دسی ہے کہ جوائنٹس جڑے نا، انہاں کی لانے واسطے ہن کنکریٹ جڑی ہے نا، او سٹارٹ کرسن اور سریا شریا لان لگے نا اور شٹرنگ جڑی ہے نا، اس نی بیس آلی سائیڈ اپروں او بھی کنٹینیو ہے۔ تے اسے نال ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ اپڈیٹس نال دوبارہ شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔